انا اتفاهم مع العراق على شنو؟ ما اتفاهم معاك غير بلغه القوه، ابي حقي وحقي تدفعه بالكامل وغصبا عليك، بالقانون وبالدستور وبسياسه القوه. من هو العراق العظيم اللي يسمونه هذا؟ إلى كل من يحاول يستفز الشعب العراقي ومن الناصرية الفيحاء، ها هنا نقول: أزين شاربك لو دقة انذار، أزين شاربك لو دقة انذار. صاير زلمة توك تطلب النار، بزبيل الدول لا يذبلك. هذا العمل برعاية منتديات البيت العراقي. بزبيل الدول. البث الشبكي والتوزيع حسين رحيم شفيج المطيري، حسين رحيم شفيج المطيري. بعد صاير بالانبار، أزين شاربك لو دقة انذار، أزين شاربك لو دقة انذار. ابن شمارنيت الفلشة فوقك، خلي يسمعنا زين اللي جايبه وياك. ابن شمارنيت الفلشة فوقك، خلي يسمعنا زين اللي جايبه وياك. القرعة بشعر اختها تظن تتواهى بتها، القرعة بشعر اختها تظن تتواهى بتها. زيناك مثل زيان الابرار، زيناك مثل زيان الابرار. صاير زلمة توك تطلب النار، بزبيل الدول لا يذبلك دار. صاير زلمة توك تطلب النار، بزبيل الدول لا المنتج المنفذ لهذا العمل أحمد شاكر العبودي وسلام القيسي. بعد صاير بالانبار، أزين شاربك لو دقة النار، أزين شاربك لو دقة النار. زعمك توك تبدر الجزيرة، قبل ذي شدادتك جفت قصيرة. زعمك توك تبدر الجزيرة، قبل ذي شدادتك جفت قصيرة. اوقف باوع وزيع عراق ومش بحرين، اوقف باوع وزيع عراق ومش بحرين. واذا قمنا وعلي نسويها طشار، واذا قمنا وعلي نسويها طشار. صاير زلمة توك تطلب بثار، وبزبيل الدول لا يذبلك دار. حجة تبني بينا بعد صاير بالانبار، حجة تبني بينا بعد صاير بالانبار. أزين شاربك لو دقة النار، أزين شاربك لو دقة النار. ما اهتز ولك ما طيحن بساع، مثل عرض اختي تدري بشعر بنداع. ما اهتز ولك ما طيحن بساع، مثل عرض اختي تدري بشعر بنداع. لما جيت على قاعي زعل شفت الرفاعي، لما جيت على قاعي زعل شفت الرفاعي. قاموا حضرت لك جيش الايقاع، قاموا حضرت لك جيش الايقاع. صاير زلمة توك تطلب النار، وبزبيل الدول لا يذبلك دار. صاير زلمة توك تطلب بثار، وبزبيل الدول لا يذبلك دار. حجة تبني بينا بعد صاير مونتير مرتضى الزهيري. بعد صاير بالانبار، أزين شاربك لو دقة النار، أزين شاربك لو دقة النار. منجدك على البصرة وشعرها، وقبل ترجف الاول مرة ذكرها. تمد ايدك على البصرة وشعرها، وقبل ترجف الاول مرة ذكرها. تمد ايدك عليها وعلى ونسمع بجيها، تمد ايدك عليها وعلى ونسمع بجيها. عيشة بناخذ كويتك لاهل الانبار، عيشة بناخذ كويتك لاهل الانبار. أزين شاربك لو دقة انذار، أزين شاربك لو دقة.